لازم تكونوا واجدين لازم نكونوا واجدين واجدين لا باطاي طاجي نمسى ركعوا كلش حطوا الودان برونشي والرزقوا معنا خير لافونسي لافونسي الوراق بدات تسركل تحت المنطف المارشي افتح بميساج من عند اللي نوستالجي قالوا لك خصنا النظام باش نربيو النظام هاد لا باطاي طاجي بين الحضور الكرام ما يحسوش على الانتقام الشعب احنا ريبونديو بإرادة تعلي لابوانت تخطيط بن مهيدي المانجمنت الحديدي حب تعاود تعمر غير بدم انا فيدي نخدمو ندو حقنا ديدين خلاص الكريدي خطيونا من اللي بلوكاج كونو شوية مفيدين ديناميك رولا بروباغوند عمر الصغير يا ويدي جايبين لي تكنيك جدوان غلفينها بالتقليدي بومباعين داخل قفة وسط الشارع الرئيسي كل شي خارج مشوكي مي واحد ما مبليسي لا شعبي لا بوليسي يا القصبة ربي تلجال قسيت عليهم وتقيسي المعيشة فيك معركة مع لا طايرة ولا بيسي الإدارة لابسة فارة ليزورد واشنطن دي سي ليزورد واشنطن دي سي ليزورد واشنطن دي سي الإدارة لابسة فارة ليزورد واشنطن دي سي ليزورد واشنطن دي سي Bonsoir alaikum, Zulf Laouen, bonsoir encore une fois avec les lives de l'avant-garde d'Algérie, la rubrique Tana Live Lutte, qui à chaque fois on choisit un sujet particulier où on a droit à donc un sujet, M. Leflès, où serait qui dernièrement donc, le sujet qui les rafait récent Gal Jazeerien, où le sujet d'actualité c'est le coronavirus, c'est le Covid-19. Ou la situation la situation les wilayas, les moyens, les hôpitaux, la situation du personnel de la santé, la campagne, ce que tender le confinement, plein de choses. Rahlan wali lihom thani lyoum ma un autre live ma plusieurs invités cette fois-ci. Rah renarjaner koum Youssef li hdar deja معنا mblida il y a pas longtemps. وراح يكونوا معنا دكتور دكتوريس دونك نسميهم اليوم معنا يوسف داركي دونك يوسف رابر و اكتيفيست دو لا ولايه دو بليدا و معنا خالد اوراق من دونك ميليتون دو لا ولايه دو تيرت و سمير حوالي اكتيفيست اسوسياتيف دو لا ولايه دو تيزي وزو et Amar Fedjri, journaliste de la wilaya de Bouira. Donc, Khaled, c'est le cher Khaled. C'est le cher Mzien. C'est le cher Khaled, la base. La base, le cher, alhamdoulilah. Youssef Darki, donc à Darwat. Youssef, c'est le cher. Assalamu alaikum, Azul Fallawad. Azul. Donc, à gauche, en bas, Samir Hawali. Azul Samir. Assalamu alaikum, Azul. Et toujours en bas, à droite, Amar Fedjri, de Bouira. Donc, Azoul. Donc, pour commencer, Youssef, déjà, on a parlé de la situation de Blida. C'était une interview très intéressante. Au moins, pour une fois, du moins, pour l'avant-garde d'Algérie, on a parlé de ce qui s'est passé à Blida. اليوم من نهار هذاك اللي هضرنا فيه الدرك اسكو كاين جديد واش هي الحاله تاع بليدا اليوم السلام عليكم اون اوتر فوا ميرسي اون اوتر فوا بور لانفيتاسيون دخلنا اليوم في المرحله الثانيه من الحجر الصحي اللي زاد تمدد حتى ل 19 افريل سوء الحظ مازالوا نفس المشاكل اللي تكلمنا عليهم المره اللي فاتت سورتو في التسيير الحجر الصحي سورتو في الصرامه في صرامه المواطنين في الحجر الصحي للاسف العدد الوفيات في تزايد العدد اللي كا كونتاميني في تزايد كبير حتى لدوكا نقدروا نقولوا تسيير كارثي للازمه هذه تسير يعني كي تقول تسير من طرف من؟ التسيير من طرف السلطة المحلية في الأول باسكو هي المسؤولة الأولى عن التسيير باسكو الوقت اللي أنا فيه حتى المتطوعين اللي هضرنا عليهم المرة اللي فاتت اللي تطوعوا قبل الحجر الصحي راهم يعانيوا من عدة مشاكل في التنقل
هذه الاولى، وحتى في يد المساعده اللي نورمالمون يلقاوها من عند السلطه المحليه هنا في بلاده. قبل ما نوليو يعني المواطنين ومعنا تاع المواطنين، حبينا نعرفوا الحاله اللي راهي فيها لي زوبيتو دو بليده ديجا. اسكو لا سيتياسيون سي تاميليوري؟ باسكو سمعنا بلي ليتا ترافيرس المينيست دونك قال لك ميم كاين ليكيب شينواز ابارامون بلوتو لي موان شينوا اللي جاو غير كيما بعثوهم لبليده. اسكو لي زوبيتو دو بليده سادير راهم في تحسن، لي موان راهم يزيدوا، ولا الحاله راهي قعدت كيما كانت؟ شوف الاخ، المستشفيات هنا في بليده مازال حتى لدوكا نتلقاو نداءات وهم كاينين حتى في الفيسبوك من عند اطباء وممرضين يطلبوا فيهم من المواطنين اللي عندهم وصلت توين ميدسان البارح نسمع فيها تهضر اللي عندهم ليغون، اللي عندهم جال، اللي عندهم ديبافيت يهبطوهم لفرونس فانو حتى لدوكا. اما الاعانات اللي سمعنا بهم جاوا من الصين حتى لدوكا ما شفناهمش بليده، ني هما ني الاطباء اللي جاوا معاهم. صحيح. ما عندهم حتى اثر ني في مستشفى بوفاريك ولا فرونس فانو ولا فابور. يوسف صبدي حبيت تقول لي يعني دوكا 3 4 جور ملي هضرنا ولا بتات بلوس الحاله ما تبدلتش من دونك يا دو سلا 4 جور دوبي 4 جور الحاله ما تبدلتش. للاسف للاسف الحاله زادت سوء من المره اللي فاتت اللي هضرنا. شفنا كي جا الوزير الاول لولايه البليده ودشن المركز الجديد اللي كان مختص بالامراض القلبيه وردوه دوكا تابعين للحجر الصحي للكورونا فيروس. شفنا باللي هو مخصوص بزاف معدات، مخصوص بزاف الامكانيات حتى الممرضين دوكا فما. احنا الحاجه اللي تهمنا اكبر هو حمايه الممرضين والاطباء فما، باسكو هما راهم في كيما نقولوا راهم في التيران والريسك عليهم هما الاول. راهم يشكيو من نقص كبير من المعدات في مستشفى فرونس فانو بالذات اللي دشنو الوزير، المركز اللي دشنو الوزير الاول عندها 6 ايام. والحاله تاع المواطنين سادير اسكو دونك ديجا بديت عطيت لنا بيت اكسبليكاسيون ولا عطيت لنا وصف لا سيتوياسيون؟ شفنا دي فيديو كيما كنا نشوفوهم في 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 بليده، دي فيديو ثاني في بلايص واحد اخرين وين ليتا كي تجي تفرق سميد على الناس دونك الناس يديروا لاشين ويتخالطوا بيناتهم، حاجه اللي تخلي والحاجه اللي راهي ضد المرض هذا. باسكو جوستومون حنا نقول ديك الفو ما لازمش الناس يتلاقاو، ما لازمش الناس يتخلطوا. وهما اسك وحكينا على قلت لي لي زاليم المواد الاساسيه ما راهمش ما دبوا الحوايج ما راهم مغلوقين وكاين دي باراج ان بو بارتو. باسكو لازم نقولوا بلي بليده هي لا ولايه لا سول ولايه اللي راهي مغلوقه اش 24 دونك قلت لي باراج ان بو بارتو ما يخليوش الناس يديبلاسيو. لي زاليمون ما راهمش الماكله ما راهيش توصل للناس. شفنا ميم دي فيديو تاع سوا مناضلين سوا مثقفين سوا ديزاكتيفيت سوا ميم دي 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 ديزاكتور دو سينما اللي داروا نداءات وقال لك ولدي الفو فونير اون اد. وبصح نسمعوا ثاني كيما اليوم استجوبت واحد من بجايه مراد بوزيدي قال لي بلي ربلا بعث كيلكو زاليمون للبليده. شفنا دي كونفوا ثاني اترافير لي ريزو سوسيو اترافير لي زانفورماسيون الناس داو. Est-ce que, c'est-à-dire, sur ce côté, à part le côté sanitaire, à part le côté santé, le côté, c'est-à-dire, mouad assassia, l'organisation, le mouawana, est-ce qu'il y a une amélioration ou la mecage? شوف شاهدنا البارح وصلوا اعانات كبيره من ولايه تيزي وزو وما مالوا البارح من ولايه عين الدفله من ولايه بسكره اعانات كبيره توصل من قد تقريبا من كل الولايات البليده. المشكل كي راهي تتصادر الولايات غير توصل البليده تصدر السلطات الولائيه راهي تدي هي المعونات هذو باش هي اللي تعاود تسير بها للمواطنين. احنا لكن الطريقه اللي تسير بها السلطات هذه كما شفنا البارح ان فيديو لو البارح ان فيديو تاع كاميون تاع بطاطا في ولادي عيش في منطقه ولادي عيش اللي بعيده ب 3 كيلومتر على السونتر فيل تاع بليده شفنا كارثه كبيره وين المواطنين تلموا اكثر من 400 مواطن ولا اكثر تسيير كارثي في تحسب رم كارثه كبيره. هذا الكارثه اللي انا نهضروا عليها وندئنا عليها من قبل وكاين وين الناس تطوعوا وراحوا للسلطات البلديه والولايه قالوا بلي حنا نطوعوا ونديروا لجان باش نوصلوا هذه المعونات للعائلات المعوزه. حبينا نديروا لجان شعبيه صبنا رفض من عند السلطات رفض كبير خلاق باش هي اللي تسير هذه الازمه ورانا نشوفوا في كارثه وحده التعاود. البارح برك كان فيديو راهو دار حاله في فيسبوك وين ان كاميو دخل الحي شعبي في بلديه البليده
بلاصه نصاره، نعطيكم اكزاكت في الليل وين كان تجمع كبير للمواطنين باش يدوا هذه الاعانات. انا هنا ما نقدرش نلوم المواطنين اللي ناقصين بالك شويه وعي، ولا راهم في ازمه كبيره، الناس ما كاين صح ما مخصوصه مخصوصه اعانات، ولا اللوم السلطات تتحمل كل المسؤوليه. راح نعاودو نوليو ليك يوسف، راح نعاودو نوليو باش نكملو السوجي هذا في بليده، على بالي بلي سي لون دي فيل لي بلو توشي لي بلو سينيستري في الحكايه هذه تاع الكورونا فيروس، اي دوبوي الديبي باسكو سي لا بروميير ولايه وين كان وين خرج فيها المرض وزاد كثار. عمر فتشخي، عمر فتشخي جورناليست، جورناليست زمرني ني عمر راني اذا خدمنا لا نورمال. دونك عمر جورناليست ريبورتير دال الوطن، دونك ريسبونسابل دي بيرو دو لا ولايه دو بويره دال الوطن. عمر ترى سليض داني ندي نوم دا كنا يوسف، اسكو سي لا ميم سيتوياسيون ا بويره؟ سي با تو سي بيان، سي با لا ميم سيتوياسيون. بريدا سي تان كونفينمون توتال، سي تان كونفينمون 24 سور 24. Bouira, c'est pas, on n'est pas confiné presque à 100%. Hein, mais quand même, il y a une prise de conscience. Il y a une prise de conscience de la population, surtout au niveau des villages. Et on est qu'un tel dit, du côté de Rafour, de la Fadarim Chidala, du côté de Hezan aussi, il y a des citoyens qui, c'est-à-dire qui sont. Qui ont décidé de s'organiser. Ils ont installé des commissions de prévention, surtout le chenoual du côté de Rafour. C'est-à-dire, c'est pas nouveau au niveau de ce village-là. C'est un village qui est bien organisé. Je pense que le Saoulari Oudina, il m'a confirmé comme quoi il y a deux associations des villages nés. Ils se sont réunis, ils ont installé une commission. Même les véhicules, incinérés et tout, ça a tous les moyens, c'est pour se protéger. Il y a des vidéos qui ont été partagées, il y a des citoyens, ils appellent les citoyens à se confiner parce qu'il y a un danger. C'est le coronavirus qui est ici. C'est une pandémie mondiale, c'est un ennemi commun. Il faut pas le prendre à ça. Quand quelqu'un s'appelle Mais Amar, bref, non, dans l'organisation, il y a des mines et mes arts là où il y a un tout virus, c'est qu'on a des mirens de saoulin de contre la pandémie. Et d'abord, en parlant des armes, ça a des statistiques au niveau de la ville de Bouira. Nous avons les dépistages, les tests que nous avons fait, c'est le Kthara. C'est-à-dire, généralement, nous avons des vendeurs qui ont les symptômes de l'Hélec, parce que nous avons le test. Mais nous avons que ça a déjà, d'une manière générale, les chiffres, les statistiques de la ville de Bouira, c'est que c'est les halas, les hôpitaux de la région. نغل لوبيتال محمد بوضياف لوبيتال مقرن اللي لوني نبوي تاكيد بورا دو زوج دو جوسكا اوجوردي يا وي كا كونفيرمي استادير او كورونا فيروس اي تروا زوتر دي كا سوسبيك لي اونت ايتي مي اون كارونتين دي سيرفيس un service spécial qui a été mis en place au niveau de l'établissement Mohamed Bouyaf, la ville de Bouira. Et il y a un autre cas qui a été signalé hier soir, je pense qu'il est de la région d'Ahlif, mais c'est-à-dire j'ai appelé, il y a quelques heures, j'ai appelé un responsable de la santé de Bouira, le bonhomme qui habite à Bouira, c'est-à-dire le cas qui a été signalé, apparemment il n'est pas vraiment... Il est tabouret, il a été bien pris en charge. La situation au niveau des hôpitaux en Zyana, c'est pas nouveau, hein. On ne va pas inventer. Tu sais que le secteur de la santé nationale au niveau local, c'est un secteur malade, n'a pas de moyens. Il y avait quelqu'un, un donateur de Bouira qui a fait un don de.
d'un matériel médical important, au niveau des respirateurs, tout ce qui est dangereux, je dois évaluer 2 milliards de centimes. Et il a remis le don les équipements médicaux à l'hôpital de Boulogne. Mais ce que les gens maintenant se font des voilà. Tu sais, il y en a quelqu'un qui est, comme tout citoyen, j'étais obligé d'aller faire des courses à Roulard, c'est sûr. Je marche sur le quai des ouvertes, sur Roulard, on n'est pas venu. Les labels ont ouvert? Et là, même tout le reste, voilà. Avant de venir le Donc, voilà, Denis, les marchés, les marchés dedans, les lieux, ni d'être dans l'Aïvad, les marchés, ouais, ils sont dans le compte, là, c'est ça. Ils ne sont pas fermés, ils ne sont pas fermés. Il y a le marché de gros, le marché de fruits et légumes, la ville de Boura, il est ouvert toujours, tous les temps. Alors que. Cette situation exceptionnelle, les autorités sont appelées quand même à le fermer carrément et d'aller à d'autres solutions. Pourquoi pas ne pas installer à quelque part par quartier, des commerçants environs, des quartiers, au lieu que la machine, à la fois des sourds, c'est ça qui pose problème. C'est-à-dire, la situation, qu'est-ce qui n'a pas changé? Il n'y a que les commerces qui sont fermés. D'accord. Pour l'instant. Donc, on vient de parler un peu, prendre donc connaissance un peu de la situation au niveau de Bouira. Fait Tiaret Mana Khaldourar, militant politique, militant associatif. C'est quelqu'un aussi qui est. Et il s'implique aussi quand il s'agit d'ailleurs des campagnes d'aide ou des campagnes de sensibilisation qui intéressent la société d'une manière générale. Khalid, Thani, معاك Khalid, حبينا نعرفوا la situation d'abord, le halal اللي راهي فيها ولاية تيارت. Salam alaikum. Pour l'instant, ديال تقدر تقول بلي تيارت ماهيش كما بعض الولايات الاخرى اللي راه منتشر فيها الفيروس باسكو كان عندنا انستركا اللي توفى البارح توفى سيتا مالاد اتان دان كونسير وكان يدير في لي سيونس تاعو تاع الشيميوثيرابي كان يديرهم او نيفو دي سي اتش تاع بونسوانون Il a été contaminé normalement d'après les dires de la communauté ou de la machine. Le problème qui est arrivé à Fethiéret, c'est l'analyse de la Elle a été acheminée au niveau de l'Institut Pasteur, à Loula, et elle a été négative. Le service de la pneumon, de Mustafa Damarji, de l'hôpital de la ville de Thiéret, تعاملوا معاه على اساس بلي هو ماهوش مريض جات لانوليز تاعو عطاولو يدير دي زاناليز وداخرين شدوه في ماكينه في السيرفيس وعطاولو قالوا له ديرنا دي زاناليز وداخرين ودينا ان سكانير ديره برا عند بريفي خرج هو برا وراح دار هذوك لي زاناليز تاعو وعاود ولا عاودت ليطا تاعو شويه كومبليكات عاودوا داروا اناليز وداخل وعاودوا بعثوها للانستيتي باسور اي سي تافيري بلي سي ان كا بوزيتيف دونك سي اونير دابري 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 دير تاع فرير في لاباج تاعو فيسبوك قال لك مو باسكو دارونا بلاك اوت ميدياتيك ما كانش كاع لي المعلومه كانت تفلتري ديفيسيلمون ما كانش تلحقنا المعلومات صحيحه ودقيقه كانوا مبلعين كاع المعلومه قال لك باللي لو فرير تاعي ما داروا له اونتيباسيون ما اي نا با ايتي بري اون شارج بار لو سيرفيس هذاك تاع ليزولمون سا فدير لو فرير دو دو باسيون لو فرير تاع سي وي خو باسيون داكور اللي توفى له البارح داكور الى ايتي اونتيري هيير دونك لحبوا نفهموا تسمى لا باش نفهموا بيان تسمى هذا السيد هذا ما كانش عنده كي ولا للدار كوم سون فير اوسي ايتي اتان دو كورونا فيروس حكموا من خوه سي سا
نو نو ماشي هكا مزيان. هو الخطره الاولى، ما الخطره الاولى شدوه الماكينه في لوبيتال وداروا له الى اي تي ميون كارونتين، ورسلوا له رسلوا دي بريلافمون لانسيتي باسور، رسلوا لهم باللي سي نيجاتيف الخطره الاولى، قعدوا ترونسفيراوه للسيرفيس تاع البنومو، قعدوا يتعاملوا معاه الماكينه في السيرفيس تاع البنومو على اساس باللي هو موش مريض، اينا با ما عندوش كورونا فيروس، فهمني مزيان. فهمك. من بعد اسي تافيري باللي اللي عطاه. ما عندكش خالد، ما عندكش لي ستاتيستيك في لا ولايه دو تيارت؟ باسكو على بالنا بلي نسيت، ما قلتش بلي انت ثاني جورناليست صحفي، ما عندكش لي عندك لي ستاتيستيك في لا ولايه؟ انا دابري لي زانفورماسيون اللي عندي كانوا دو كا سوسبي، كانوا في لوبيتال مصطفى دمرجي، كانوا اون كارونتين، البارح جات لاناليز تاعهم بلي سي دي كا نيجاتيف، وبارح خلوهم ركبوا ديورهم وما بانوش عليهم كاع الاعراض تاع المرض. مي اسكو يا اون بريز دو كونسيونس، اسكو يا اون بريز دو كونسيونس دو سو بروبليم دو سيت بانديمي في تيرت؟ يا اون بريز دو كونسيونس دي سيتويان بيان سور. هي في البدايه كي بدات تجي الاخبار تاع كورونا فيروس في الجزائر وشفت الولايه البليده في البدايه، كان شويه الوعي كان ناقص شويه، بصح دروك تقدر تقول باللي راه كاين وقيله واحد 90% تاع لا بوبولاسيون راهي كونفيني في لي ميزون تاعها. ميرسي خالد، راح نولي ليك. قبل حبيت نروحوا لا ولايه دو تيزي وزو افيك سمير حوالي. زولا سمير، قول زري غتولا تيزي وزو ثغال غير لي ولايا، يعني اذا اكزيجي ناس دونك اتغلق سي سبعه نتمدي ثر سبعه نصبح، دونك بارمي لي ولايا يجي توشي بار لو كوفيد 19. دابور بغينا نزر لي حاله لي سيتويان يمزدا لا ولايا تيزي وزو، لي حاله لي زوبيتو يساعدين. ثاني مرة مش مزيان، دونك بارابور الحالة لي سيتويان لا ولايانا، دونك بارابور لا بريز دو كونسيونس جو بونس كو غراس او كوميتي دو ايماج ريغليني تو دير، دونك يا ان سارتان بريز شغل الغاشي زرا الفيروس دونجورو ينق، دونك عطاش لي ايماج سون كومونسي ا سورغانيزي، دونك بور برون شارج شي با برون شارج بور de combattre le virus aigu. Concernant l'état des hôpitaux, étant confiné, là, exactement l'état, et ce que je peux dire, j'ai eu quelques contacts dans l'hôpital avec Nerzogol, on était ici. Pour l'instant, ils ne sont pas vraiment submergés, on n'est pas à la situation de l'état. Il faut savoir que d'après les chiffres officiels, donc, c'est la radio Tizi Ouzou et la Oulia Tizi Ouzou. Donc, 38 cas confirmés pour l'instant et 7 décès. Donc, pour l'instant, les hôpitaux ne sont pas trop submergés, mais qui génèrent. Je n'ai pas la formation. Tu l'as dit, parce que je suis confiné, donc tu feras. C'est-à-dire que les gens sont confinés ou tu feras? Bon, à chaque fois, donc. خاطر يا كونفينمون يا كونفينمون كي جوستومون من قصر سكينا مزيان فوالا كي دابا بوكي باسكو لا ماجوريتي دي فيلاجي مرت دونك لا ولا تي جوجو خدمين دي باراج لونتري تاع الدار انديش تبد انتردي اوز اترونجي مي يا بوكو دو فيلاج انت لو كونفينمون ني با توتال سامني تو دوز ميف اون اتخوني تو مي لو كونفينمون ني با توتال نكوني بور فو بارلي دو ليكزومبل تاع الدارنا دونك تاعي شي كومينيا كورين. On a commencé la prise de conscience commencé début mars. Mais nous, la situation, la halle est lâchée, commencé de se dans l'Europe et tout. Donc, on a commencé à s'organiser. À partir de mi-mars, on a commencé à s'organiser. Donc, on a installé une cellule de crise qui est composée, donc, puisque l'autorité de DERF, donc, les médecins, les infirmiers, tous les gens qui est impliqué, le choix légué, c'est vraiment dangereux. Après, on a commencé, on a tracé un plan d'action, on a les accès de DERF,
Pourquoi ça se passe de manière مقبلات نوض الاورغانيزاسيون باكا نزر ادناوي يسلن ثيزي وزو ام لا ثيزي وزو دي لوانك باكا انا داك سقسي تقرض كني في الدرس وني كونفيني دونك لي زانفورماسيون تاع دي انترفيو هذا مثل ان اورغانيزاسيون قالت ثو الدار سي ثا الدار ثو الدار اسكو لا تدير سي ثا الدار المعاونه هاكي اورغانيزاسيون هاكي الكونفينمون هاكي اي سا دير سي اوتونوم شاك ثا الدار سي اوتونوم دي نوتر دونك سي يمكن يمنس نفس لا ان اورغانيزاسيون لا ان لا الا مكدين ثو الدار معاونتك وكرسنت سا سا ديبون شاك فاد بيرفا مي باغ يا دي فيلاج انت شاكي نوفري دونك هيني دو سور دون دونك معليش هي كور هي كون يتسدر تيوس انت الدار سي ثو الدار ان يا كور اسكو قال ثو الدار يا كور اسكو قال ثو الدار يا كور انت يا يا قال ون سمعا وانا j'ai reçu des coups de téléphone du comité pour parce que on était la région on était parmi les premiers donc c'est où pour avoir un vieux homme qu'est-ce qu'on a fait donc par rapport des conseils et tout et c'est ce qui est d'un comité voisin il faut s'organiser par rapport là parce que là le territoire est juste de manière il faut trouver loin loin mais donc il y a des contacts par les villes par rapport à et les moyens est-ce que ça a les moyens qu'on parce que j'imagine ce matin était d'art des thèses ou d'horreur généralement c'est des tout d'un et d'un l'état ou existe à l'état qu'on même que اسكو سام لي مويان وسام راه واش سام شكون يخصن دونك امشي نخدم لك بيت الدرس ونسا لي كوميرسون يغي غلان داخل تاع تاع دوك وي كي من تاع الدرس الناس نولي ديال القد حول من القضيه باش كيتفانا راه ابر سير لي دوري اليمونتير اللي تخصون le comité de village est organisé qui est venu avec par exemple les bonnes tifkis les bonnes patata وقال لا سمان بروشين غدا وين اورو دونك لا سومو دونك لو كوميدي دو فيلاج برون شارجي لو شوال كي ميم بور باغ اكزومبل لي ميديسان دونك يا دي لي ميديسان هنا دونك تدار ما اوكا كي مي دي يونيو دون راشو سي با لا بان دي فار ديريكتومون على هذا الميديسان غير بور اون كونسلطاسيون داكور تو هاد نوغال غورك اسامير اكما بيغا دوغال سيم دوكلنا دونك يوسف يوسف راك توجور معنا يوسف باش نفهم لك باسكو ما فهمتش ما على باليش لا ليك ليك واللي راهم معنا يتبعونا باش نفهم لهم واش دونك واش قال عمار واش قال سمير تسمى رانا شايفين باللي في لي زوتر ويليا كيما بويرا كيما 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 تيزي وز ولا تيارت لا الحاله ما راهيش كيما بليده On dirait que Blida, c'est un peu un cas particulier. C'est-à-dire l'état d'alerte, les rahifs Blida, mais rahifs les autres wilayas. Yani, soit le basset, yani, il est simple. Où est-ce que c'est le Blida l'halah? للاسف كان تاخر كبير هنا في بليده مع الاول كي اكتشاف اول الحالات كانت هنا في بليده كان تأخر كبير من السلطات باش تفرض الحجر الصحي باش تفرض توعية الناس هي واللي خلى ارتفاع من عدد في عدد المصابين في بليده هنايا وقلناها بزاف باللي الحجر الصحي هنا في بليده جا متأخر بزاف بحوالي 15 يوم على اكتشاف أول الحالات وكانت عائلة هنا من بليده في الأول هذا اللي خلى البليده باك تكون تأثرت بزاف بالفيروس هذا أكثر من الولايات الأخرى ومام كي صار الحجر الصحي الكامل في بليده 24 ساعه على 24 ساعه ما زلنا حتى اليوم نشوفوا هذه الخروقات في الحجر الصحي على جال توزيع المواد الاساسيه على الرغم باش نوحد واحد الفكره هضرنا على الاعانات اللي وصلت من الولايات الاخرى ومام كاين اعانات هنايا اللي تقوم بها بار اكزومبل نادي المقاولين لاسيمي اللي هو مشكور على الواجب لو يدير فيه حتى لدوكا مي حتى لدوكا نشوف باللي اللي خلى البليده تتاثر اكثر من الولايات الاخرى هي التهاون في بدايه الامر مع التعامل مع هذه الازمه مي التهاون هذا اللي تهضر عليه لو جمون فوتيزم هذا كاين كاع في لي زوتر ولايه علاش في بليده شغل ما على باليش بالك عندك ريبونس بالك ما عندكش في بليده شغل اون لابريسيون اون بو دو كيلكو جور ولات الحكايه شغل كاتاستروف سانيتير Ce qui n'est pas le cas dans les autres wilayas. Parce que dans les autres wilayas,
Il n'y a pas peut-être l'intention à l'homme, il n'y a pas d'attente, il n'y a pas de, c'est-à-dire l'andar marahish moudjhaliha ou les infos, c'est-à-dire où les gens sont les informations. Ou là, il y a autre chose qui expliquerait à l'âge qu'il y a une situation catastrophique et sanitaire pour la wilaya de Blida. وي هنا نولي لهضرتك باللي صح ماشي ما عنديش جواب، مي هنا نروح النظريه كو يا كان تهاون في بدايه الامر على ولايه البليده، يا عكس كان التركيز على ولايه البليده. نعرفوا المنطقه واش تكون بالنسبه للجزائر، كان هي ناحيه عسكريه اولى، كان هي منطقه صناعيه كبيره، ولا دوكا الضغط لو صار عليها ولا التركيز لو صار عليها بالذات لحد الان ماهوش مفهوم. لا هو صار تهاون في البديه وخلى المرض ينتشر وكان محصور غير في ولايه البليده، وبصح حنايا نروحوا لاطروحه واحده اخرى، كل المطارات كانت مفتوحه في عده ولايات في الوطن ماشي غير في البليده، ولا نشوفوا التركيز راهو هنا في البليده للمكانه تاعها امنيا في الجزائر. فدير باغ اكزومبل بالك انا والمتتبعين ما يقدروش يفهموا كيفاش قاع الضجة اللي صارت على المرض هذا والضجة اللي صارت على البليدة ولي فيديو اللي خرجوا تاع لي ميدسان تاع الناس لي فيديو تاع الغاشي كيفاش يتخلط ويجريو مر شكارة سميد ولا سيتياسيون هذه قاع كيفاش من البداية تاع المرض هذا الدرك مازال ليتا ما قدرش تحتوي المشكل هذا. سادير لو كان اون ريبارتي لي ريسبونسابيلتي، شكون هو ريسبونسابل دو لا سيتياسيون اكتويل دو في بليدا؟ نشوف السلطة الحاكمة هنا في الجزائر هي المسؤول الأول، باسكو هي اللي عندها السلطة اللي خلات الأوضاع تولي هكايا في الجزائر. أنا اللوم ديرت المسؤول الأول هي وزارة الصحة، المسؤولة الأولى على الوضع الكارثي اللي راهو في بليدا، خاش كنا قادرين نحتويو المرض من البداية. حتى نشوفوا اليوم بالك اذا ما نشاف لكم سمعتوا في الدقيقه هذه الاصابات المؤكده ارتفعت الى 1176، ارتفاع الوفيات الى 96 حاله، ثم زاد على البارح 190 حاله. رانا نشوفوا بلي زياده اسيه في الاصابات حتى لدوكا. المتطوعين منهم كاين دي ميليتون وناس جمعويين راهم يشكيو من السلطات المحليه اللي ما قدرتش اللي لا يتمنحهم دوكا باش يمارسوا باش يمارسوا التطوع تاعهم. حبيت تقول بلي كاين دي ميليتون ولا كاين دي زاكتيفيست هكذايا الدوله ما خلاتهمش يدخلوا في ويخدموا العمل التطوعي من باش يعاونوا الناس. كاين بزاف، واليوم رانا نشوفوا دي فيديو، كاين عندنا حتى نعرفهم، كاين المتطوع يوسف عبد السميع هو ناشط جمعوي اللي كان يقوم بمجهودات جباره في البديه، مي حتى لدوكا راهو ممنوع من ممارسه النشاط تاعو. واش كان يدير؟ كان برك سيء يوصل المعونات حتى لديور الناس، هذه هي الخدمه وهذه اللي كانت مطلوبه في البديه حتى لدوكا، خير من التسيير الكارثي اللي نشوفوه في الاسواق ونشوفوه في الاحياء الشعبيه. باش نفهموا اللي هو راح يزيد الخطر. كي تقول بلي لي انترديد دو فير سا، سافو دي واش معناتها عمليا؟ واش معناتها كونفوكاوه شافوه وقالوا له ما تعاودش دير سي وكيس كي سي باسي؟ واش صرا؟ نو نو ماشي كونفوكاوه، ولا هو احنا عارفين بلي الاعانات اللي جات من كاع الولايات ولا اللي حتى بلي اللي تبرع بها رجال اعمال هنا دخل بليده راهي تتصادر من طرف الولايه. سما احنا كناشطين لازم باش نجيبوا الاعانات ونديهم لي فامي لازم تعطينا الولايه، السلطه المحليه هي الاعانات هذو باش نقدروا نوزعوهم. يوسف ما على باليش لا تبعت، احنا ديجا هضرنا انا وياك على الناس هذو سواء المناضلين سواء لي زاكتيفيست سواء الناس لامدا اللي يسو موبيليز ويسيو باش كاش ما يديروا في غياب الدوله وفي غياب المعاناة إعانة الدولة والأورغانيزاسيون تاع الدولة لي زانستيتيسيون دو ليتا كاش ما يعاونوا الناس كاش ما يعاونوا لي زوبيتو و من الولايات واحد اخرين يا يو بليزيور انيشاتيف. انا نبدا بالك نبدا اليوم بأون انيشاتيف اللي داروها في في في, في تيارت ومع الاخ والمناضل خالد. خالد il a participé dans une اسمحوا لي برك voilà. خالد انت شاركت خالد ورحت نورمالمون حتى البلديه باش قدرت تجيب لي بافيت
les hôpitaux de la région. C'était ça. Oui. دونك احكي لنا على جوستومون على موبيليزاسيون سيتويان هذه واش درتوا؟ اسكو دابور يافي ان بوزوان روسونتي سافو دير انتوما شفتوا باللي كاين ان بوزوان وانتوما دونك فو افي بري لينيسياتيف ديالي دونك على ريشيرش دي بابات هذو ولا باسكو سي ان بروبليم ناسيونال كو فو افي ديسيدي ديالي وسبقتوا المشكل كيفاش صرات؟ هنا في البدايه مزيان كانت عندنا خرجه ميدانيه ليزيرجونس تاع يوسف دمرجي تاع مستشفى يوسف دمرجي تاع مدينه يرد. كي رحنا في الماكينه درنا ديزانفيكسيون في الماكينه تاع السيرفيس هذا تاع ليزيرجونس. نسيبو نبقى ليزانفيري اللي ميتها تيريفي ما عندهم ني بابات ني كون ني عندنا الوسائل باش نخدموا ولا صبناهم خايفين تاع الصح تيلي فيه تاع الصح ملي شفنا هذيك شفنا واحد في باج في فيسبوك تاع جماعه تاع الانديه ونشكروا اللي جاو على المبادره تاع اللي يعاونوا بها الجزائريين شفنا هذيك هذيك الفيديو هذيك اللي راهم بداو في بداو يفابريكو في لي بابات un élu de la PUI ou un élu de la commune ou là de la commune de la mairie de Ndia. في بوسكور دوموند على لي بازيت هما جايين من فاطي من بليدة من الفي بومرجات جلفا عين دبلة جايين كاع الناس من جميع الولايات كاع لي موتيكل لي موتيكل قام في المدينة في عند هذيك على لي بازيت البداية كانوا كاين زوج كاين تروا كونسيلي في المدينة اللي كانوا مختصين في لافابريكاسيون تاع لافابريكاسيون عاودوا في جات الأزمة هذه تاع كورونا فيروس عاودوا يديروا الأكتيفيتي تاعهم ويرجعوها. الصوت تاعك يا خالد الصوت تاعك ما راش مليح الصوت تاعك كاين مشكل في الصوت. شكون يجي ما نعرفش ما على بالي. يا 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 ان بارازيت ما على باليش. كاين بارازيت؟ وي جو بونس كاين عندك بارازيت وي. معليش دوك نولي لك دوك نولي لك دوك نولي لك خالد. من قبل ما نرجعوا المشكل هذا تاع الصوت تاع خالد نروحوا لتيزي وزو نروح لتيزي وزو اسم دوك لنا سمير فيغا غاد تفهموا سي تادير مكثو الدار يريحات الدار اورغانيزي توك برسك دلا ميم مانيير فيغا تفهموا امكثي وضم تورغانيزي واش وصل اورغانيزي ساكن ولا غاد حكوا دار داخل لا مكتخدم justement c'est l'apparat même qui on se l'arrête très bien j'ai une très grande image j'ai bien entendu donc par rapport à l'organisation donc peut-être là qui donne tout d'un coup parce que c'est un truc même c'est organisationnel donc c'est un comité du village après soit un comité du village soit c'est une association de l'ancien système le comité de l'ensemble donc quand il commence une choix ça fait maintenant que la hit ce qui début mars qui vient comment tient نهضر كبير انا عطيه الجوري الى حود كوبرون في المجمع مزيان صدقي هاك تسلى صوتنا كيقرز طربي دونك لا كيد ديبي مارس نكون مازال كنهضر ابري ابارتير دو مي مارس اون كومونسي دونك لورغانيزاسيون شي ضرا دونك طمنت الدارت اي جون كونتاكتي لي ميدسان لي انفيرميير دونك تبدلت هنا دونك شي Après, ils ont pris un ensemble de mesures. Donc, ils ont commencé. La première chose, ils ont fait. Donc, ils ont fait ce qu'on appelle le porte-à-porte. Ils ont fait le porte-à-porte. Je vais vous dire, Khaled, coupez Khaled et on va vous dire. Parce qu'il y a un problème de son, c'est impossible de. Voilà. Comme la Samir? Donc il y a la première chose à faire, donc elle commence une campagne d'affichage et de sensibilisation sur les réseaux sociaux, que l'affichage est dès la première, le porte-à-porte, dès la première, donc il y a des
pour expliquer pour limiter la propagation du corona, il a donc fait la première démarche, la deuxième démarche, donc après la partie de la mort, au niveau d'arrache, on a commencé à limiter la circulation du virus. On a commencé à limiter la circulation du virus. À partir du 27, donc du 27 mars, on a strictement interdit l'entrée et la sortie des. Après, on a pris des précautions parce que je suis donc je suis signé à mais maintenant, confinement dans le bouquin. Après, il y a les amendes. Il y a un ensemble de règles, bon, je n'ai pas une quarantaine de points de mieux. Ce qui nous donnera à ce qu'on appelle le piétonnement. C'est-à-dire le fonctionnement. Après, tu as le point garou, je suis le point garou. Une amende. Qui refrain, par exemple, une des interdictions fixées par le comité du village, avec l'ancien amende. Est-ce que l'un des faits d'art, l'Aïbad, il croit soit le Makla, soit les Awali, dans le fait d'art, comme le ministre Nikos Hadja, il faut que nous devions le droit. Et ce qui se passe, c'est les commerçants fait d'art, dans le commerçant fait d'art, et nous, le jour, pour les produits qui sont rares, comme la soule ou le patate, le mifkir, il a fait d'art après l'initiative du comité du village, il dit oui, donc je suis allé guider, frère. Quoi pour aucun des vrais nécessiteux, donc le comité du village, il les a recensés, on ne peut pas crier sur. Les logistes, les sociétés et tout, elle est contactée par le mais elle est sur le donc c'est-à-dire voilà, elle est à vous. D'accord. Tel mec, c'est Samir. Merci à vous. Nous allons Amar. Amar, vous avez donc maintenant des initiatives qui ont déjà un exemple d'un rafour de Hazim sur cette dernière. متى فدرت نظم قلت العزيز يوسف كونيكت فوالا هكا يتسلط يتسلط هكا يتسلط ناك فكر ليكزومبل لورغانيزاسيون فكر ليكزومبل رافور دي نادي ويثوبيرتس شفيغ ما دات العزيز دات العزيز نهار الحزر حزر Voilà, donc bien, c'est un indiqué qui est organisé. Ou, mais il a organisé, est-ce que l'un des villages qui ne sont pas organisés, ou il a organisé dans les mêmes sens, comme le cas de Tizi Ouzo, par exemple? Non, je suis organisé. C'est de la prise de conscience, de la chiffre, ils sont conscients. Ils sont conscients du danger du coronavirus, ils sont conscients parce qu'il y a des campagnes de sensibilisation, notamment qui sont lancées sur les réseaux sociaux. Par les médias, la chaîne donc ils suivent, ils savent, ils croient quoi. C'est un danger, c'est un ennemi commun. Hein, voilà, il y a des puissances mondiales. Ils sont. Donc, au niveau de. Mis à part les deux villages, les deux localités qui ont déjà commencé, ils ont initié le. Ce genre de campagne de sensibilisation, appelant la population à se protéger, il y a je pense même qu'il y a un organisé un peu partout, il y a du comité de quartier, il y a aussi des associations des villages, il y a des jeunes qui ont déjà pensé à s'organiser, à faire face au danger de la campagne de coronavirus, parce que même si les villages, les localités au niveau du Boura, ils sont un peu mis à l'écart, parce que les transports sont à l'arrêt, donc là, je suis au Boura, à l'Arthébrit, et il y a surtout cette organisation qui est faite parce qu'il a déjà l'Arsas, c'est-à-dire il y a facteur déclencheur qui ont poussé
les citoyens s'organiser. Il y a les produits alimentaires, la soumoule, la maïnerve qui commence déjà à se manquer. Il y a une pénurie des commerces d'ouvriers. Donc, le rachis commence à s'organiser derrière. Mais malheureusement, ce qui est regrettable, c'est l'absence des collectivités locales. Les unis, justement, c'était ma prochaine question. Parce que je voulais savoir le rôle toural les collectivités locales, donc les institutions de l'État dans une crise pareille. Est-ce que fkent defous el maouna venant tête des lawinent ouvertes? Avant-hier, j'ai pris une information, c'était l'APUI de Boura qui a dégagé, je pense, un budget sur son propre budget, quoi, 400 millions de centimes pour un centre de formation de Mchitala. C'est pour la confection des bavettes qui sont distribuées à la population et ainsi qu'au personnel soignant et aux des hôpitaux. Mais à une dernière, on nous lèche, surtout la dernière fois, parce qu'il ne faut pas. Il faut les comprendre aussi. On n'est pas aux années du terrorisme, donc, les yeux, les gars, les gars, c'est de l'auto-organisation. Donc, tout village est organisé, tout le village est ici qui fait. Donc, il dit que c'est le village. Soit les commerçants, et c'est le comité de village qui organise ça, le Hadja qui est dans le village, ou derrière le confinement. Tu as donc activiste ou tu as un sarif dans la ville de Blida. Où est-ce dans tous les domaines, sanitaire, organisationnel, alimentaire, où est-ce là où il est de Blida, ou peut-être c'est un appel aussi aux organisations. On vient d'avoir Mourad Bouzidi, leader Bijaya Stop Covid, au comité Stop Covid-19 donc de Bijaya. D'ailleurs, pour l'information, on a parlé de la عندها 15 يوم ما ورجعوا لهاش لي تيست تاعها من لوبيتال من الاخر من الانستيتو باستر فيان دو ميكرير بور مدير فينالمون عيطوا لها الطفله هذيك وراح يخرجوها اليوم من لوبيتال فرانس بارون دو بيجايا دونك ديجا سي اون بون نوفيل باسكو الطفله قعدت 15 يوم وهي في لوبيتال سون اوكين انفورماسيون دونك دي زورغانيزاسيون كيما هادو ستوب كوفيد 19 دي زورغانيزاسيون باغ اكزومبل كابيلي كيما تيزي وزو كيما دون دوتر ولايه جي لو دون لي كومونتير كو ميم بسكرا بعثوا من بسكرا دي معونات للولايه دو بليدا بليدا اكتوالمون على بيزوان دو كوا دون تو لي دومين اي سي ان ابل اوسي اوزوتر بوتيتر دو بور لور ديفينير لي بيزوان اللي حبوا يعاونوكم يعرفوا كيفاش يعاونوكم وكيفاش يعاونوكم. شوف الوضع في بليدة والولايات الأخرى مختلف على جل الحجر الصحي الكامل والشامل في بليدة. هنا اللي تلقاو الجمعيات والنشطاء شوية صعوبات في التنقل وفي وتوزيع المواد الأساسية للمواطن المعزين. هنا واش نطلب؟ نطلب من السلطات المحلية تنسيق أكثر مع النشطاء والجمعيات اللي راهم مجندين باش يعاونوا الناس. صح كاين جمعيات في بليده وكاين نشطاء بزاف راهم متطوعين، مي غياب التنسيق مع السلطات المحليه هو اللي ازم الوضعيه. ولو كان تكلوا عليهم بالك كما رانا نشوفوا في تيزي وزو في البويره وفي الولايات الاخرى اللي راهم منظمين النشطاء هما يقوموا بعملهم، هنا النشطاء عندنا راهم يلقاو صعوبات
باش يوزعوا باش يلقاو المعونات من عند الناس. شفنا بالك السمانه الاولى كان كاين بعض المشاكل في المواد الاساسيه في المحلات. دوكا المحلات صح راهم فيها تقدر تقول المواد الاساسيه والخضره راهي كاينه في المحلات. احنا المشكل الكبير هو العائلات المعوزه والعائلات اللي كانت تدخل المعركه كما نقولوا اللي يخدموا بلا جورني ولا هذوك اللي يحتاجوا مساعده. جوستومون هذوك اللي حبيت ثاني نسقسيك عليهم. دير الناس اللي راهم يخدموا يبريكولي واللي ما عندهم ماهمش يخدموا ماهمش اسيوري ماهمش عند دي زونتربريز ولا عند ليطا وعندهم شهريه. الناس هذو راهم دوكا في سوتو في بليده باسكو في دون دوتر ولايه يا بوسيبيليتي يخرج الصباح بالك يخدم يروح يبريكولي وعاود يولي. مي في بليده ما عندكش وين تخرج باسكو كونفينمون توتال. هذو كاسكو يا دي ميكانيزم اسكو يا دي زورغانيزم اسكو يا دي اسوسياسيون اسكو يا دي بيرسون ما باليش اللي راهم يخموا على الناس هذو ولا هم يعاونوهم ولا بتاتر فو فير ابل جوستومون باش الناس يعاونوا ميم سي لا حبوا يعاونوا من الخارج من دون دوتر ولايه لا ولايه بيدا لازم يلقاو دي لو ميكانيزم في ولايه بيدا باش يقدروا يعاونوا ولو الميكانيزم هذا يعاود ديستريبيو لي فامي هذو. اسكو الميكانيزم هذا اكزيست وكيفاش؟ العائلات المعوزه هذه حتى دوكا راهي تتكل على المعونات اللي يتقدمها الناس واللي تقدمها الجمعيات. حتى دوكا حنا نعاود نوليو للجمعيات هذوما والناس راهي نشطه راهي تعاود نقولوا بلي تلاقي صعوبات مع السلطه المحليه اللي تحتكر المساعدات هذوما وتسيرها بطريقه كارثيه. حنا نطلبوا من السلطات هذو التنسيق مع هذو الجمعيات اللي راهي متجنده وكاين جمعيات بزاف بليده ونشطاء بزاف لهم متجدين التنسيق معهم باش هما يوصلوا للمعونات هذو للناس اللي يتعاونوا مع رؤساء الاحياء. عم كاين بزاف ناس تطوعت باش تمثل الاحياء الشعبيه وتمثل الاحلاء هي اللي تقدر تحسب بالعائلات المعوزه. حنا مازلنا نشوفوا التسيير كارثي. حتى المعونات كاين كي تقول لي ميكانيزم وشنو هو الميكانيزم المعونات اللي توصل من الخارج ولا منها حتى من داخل الولايه ولا راهي تروح للسلطات الولائيه. السلطات تمنع اي واحد باش يلم وحده المعونات ولا للناس. معليش هذه مي نطلب من السلطه لازم لها تنسق مع ناس مع نشطاء ومع الجمعيات باش يقدروا يسيروا الازمه هذه بطريقه صحيه ماشي باش نعاود نشوفوا طابورات ونشوفوا لاشين على الناس وعلى وهذا راهو خطر على الناس. وحنشوفوا التراكمات هذه على السمانه الجايه ولا على 10 ايام واش حينتج من هذو التجمعات. دونك انت راك تسمى راك تلونسي ان ابل لي زوتوريتي لوكال باش يتعاونوا مع لي زورغانيزاسيون ولا لي اسوسياسيون لوكال اللي راهم تم وعلى النشطاء اللي راهم ينشطوا تم باش يقدروا يعني يورغانيزيو لاشين هذه لا سوا لاشين هذه دو ترانسميسيون سادير سوا في الدومين دالليمونطاسيون ولا في الدومين في دوتر دومين سادير المعونات دون مانيير جينيرال ما راهيش توصل وباش توصل وتكون اورغانيزي وتكون داخله في داخله سادير كي ان اورغانيزاسيون كي ريسبكت لي كونسين سانيتير لازم السلطات تتعاون مع الـ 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 مع الـ مع الـ الجمعويين والجمعيات. هذا هو الميساج تاعك. هذا هو الميساج تاعي باسكو ماش كاينه دوكا ماش كاينه ندره في المواد الاساسيه ولا في المواد الغذائيه. ما كاينه المواد الغذائيه مشكل برك في التسيير المشكل في كيفيه التوزيع. ميرسي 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 يوسف ميرسي يوسف. حبيت نولي لا ولايه دو تيزي وزو. سامير تو غير لي حاله راك ندي هضره راك يوسف دي بليده دونك زرا بلا سيتوياسيون اي ديفيرونت دي تيزي وزو. مي تيزي وزو ني با لا بري اوسي دون كريز زمرا تعشيتك ني تعشيتك بليده اشو زمرا سنتي لا سامي مزدار تيزي وزو دون مانيير جينيرال دي مزدار تو دار تيزي وزو لا تو دار القبايل باسكو تنهضر في مسلسل قبايل زعما كتفهم ان بو بارتو نوتامون اون برونون اون كونت لا سيتوياسيون البليده دو لورغانيزاسيون اللي تخدم كونوي بور فو بريمونير دو لا بانديمي داخل انت دارت. بروميرمون ما فغيما متجغية مزيانة في كالي دي سيتر دونك بغوند لي شيفر نومبر دو كونتاميني بوسيكي دونك يا 180 دي كان جديدن زعما ما غلطنا مصر مزيان دونك يا 180 دي كان جديدن دونك صاروا في ان توتال دو 1173 اون ديباسي لا بار دي 1000 اي يا 13 نوفو دي كان 13 مهنة تبنين
C'est pour la situation nationale. Pour revenir à Nid Mirakagir, effectivement, je suis au Gaza parce que je pense parce que le virus était là. Et c'est vrai que Tizi Ouzou, il y a une organisation, c'est vrai, mais tant que le confinement n'est pas total, le virus va continuer à circuler. Et il n'y a que le confinement total qui peut nous sauver donc de la propagation du coronavirus. Et pour l'instant, qu'il soit là en Kenya, le confinement n'est pas total. Et les cas en Kenya, ils ont traité de ce nouveau. C'est une de volontaires, c'est assez nouveau. Donc il y a ouvert le carrosse. Ou alors le nombre de véhicules, il y a beaucoup, beaucoup de gens qui circulent. Ils circulent qui donc là, ils ne passent toujours, ils ne sont pas en confinement, à part des nous qui se battent, ouais, c'est un choix, les coups, mais les gens ne sont pas en confinement, donc, ils vont faire les blindes, ils se battent, ils vont essayer un esquin et les yeux. Mais je suis allé il faut d'air déjà, il faut d'air, oui, on n'a même pas de centre, l'organisation, et ça me connaît, oui. Exactement. Parce que tu as le d'air, il faut le qu'il ça ne termine pas, l'organisation ne termine pas, il m'en sent. Ouais, je sais que les structures traditionnelles, il y a beaucoup de villages traditionnels. Après, ils sont remplacés par des associations et tout. Mais après, c'est vraiment compliqué. Mais s'il n'y a pas de confinement total, le virus va continuer à circuler. Donc, interdire aux étrangers d'acheter tout le Hajj, c'est un bon début. Mais il faut aller vers le confinement total. Je sais que c'est. باش كان فاهم ولادي سلم غادي ندير باللي اللي في الدار اللي كانت في الدار انتردينتي برانيين داكشي من داخل انت الدار مي تسول هذا انتردينتي ويذ انت الدار ثلاث فانار برا هو اللي تصري في لي ريزو سوسيو تقول انتردي اوز اترونجي جي مونسيوني داكشي من لي باج تو الدار تقول انتردي اوز اترونجي انتردي اوز اترونجي مي سي مي صح حتى الدار فيك جمعت فانار برا دونك سما كي داوين دونك تو ريزو با البروبليم يفو ان كونفينمون توتال Et pour organiser le confinement total, il faut toute une organisation. Donc, les données alimentaires, les comités de village doivent s'organiser. Par exemple, je pense que la wilaya, ils ont contacté le comité de la NAC, sauf que la liste de nom, les bus, on a entendu ce moule. Donc, ils demandent de tout. Bon, je ne sais pas combien de temps ça va prendre. Donc, s'il n'y a que le confinement total qui peut exister, sans confinement total, le virus va continuer à circuler. Merci, Samir. Khaled, il y a toujours avec nous, Khaled. Oui, oui. خالد سمعت صعب نفهم لك واش قال سمير دونك سمير اللي راه عايش دون ان بيتي فيلاج دو لا كومين دو ياكورن اي سي ان فيلاج اوتو اورغانيزي كوم بوكو دو فيلاج اون كابيلي دونك هما يورغانيزيو رواحتهم هما اللي يجيبوا المعونات هما اللي يورغانيزيو كيفاش يفرقوهم هما اللي يلومونتيو الحوانت والحوانت يبقاو مفتوحين وما بالدخله تاع الدشره كي تدخل دونك يديروا لك ستيريليزيو الكروسه تاعك وقال لك بلي اون انتردي لي زيترونجي يدخلوا الداخل مي المشكل انه تاع الداخل راهم يخرجوا لبرا دونك ميم سي كاين اون اورغانيزاسيون يا كوميم دي بتيت ديفايونس وراهي عيطت les régions. Kamil قال لك la solution c'est le confinement total. حبيت نعرف est-ce qu'il y a un confinement total à Tiaret? Et de deux, واش كيفاش راك شايف الحاله d'ici quelques jours parce que la pandémie راهي راح تزيد وتدخل تزيد تتعمق الجنوب وتمشي في الولايات ماشي غير في الولايات اللي شاف فيو راح تروح ميم دشور. Est-ce que qu'il y a un confinement total? Est-ce que Chaïf Belli, Wilayat Tiert, les organisations de Tawaha, la mobilisation de ces militants et activistes, les moyens qu'il y a, tu peux t'accompagner la pandémie dans l'UETA? Sauf, d'après mon information, le confinement total. قلت لك قبيله قلت لك انا عندي هكا اون استيماسيون تاع 90% تاع الناس اللي راهي ما تخرجش من ديالها تبقى هذيك 10% هذيك تاع الناس اللي تخرج يقضوا ويجهم مانيش عارف انا جو سي با كل واحد وكيفاش شي لاكوز اللي تخرجه مي من ما نظنش انا غادي تروح لا كونفينمون توتال
باسكو كو تعرف علاش مزيان باسكو هنايا عندنا لا بوبيلاسيون تاعنا ديال شكون لا 300 تخرج كاع الكارتي تخرجه كاع والسلطات المحليه السلطات المحليه مش قادره توفر هذه الحاجيات للمواطن البسيط لحد الان مش قادره توفر له كما يقول لك يكون كاين اكتفاء لدى المواطنين في هذه المواد الاساسيه هذه اللي نشوف بها ولا ولايه ديتيرت اكتويلمون راهي عندك في لو برومي ستات تاعها تاع تاع لو بلان ناسيونال pour la lutte Est-ce que c'est la même situation dans les autres régions de l'Oranie, la région c'est mal à l'ouest de l'Algérie. Est-ce que c'est la même situation que Tiaret ou là il y a des cas peut-être il y a des wilayas les le وضع تاعها اكثر من ولايه Tiaret. D'après des contacts théoriques avec des militants maintenant que nous qu'il y a à Oran, à Sidi Bel Abbès, c'est pareil, c'est que qui kiff, ma Tiaret. D'accord. الوضع راه يقول متشابه بزاف مع ولاية تيارت. شكرا خال. شكرا مزيان. عمر. عمر اشرت اشرت وصيد ايثو الدر في الدور الولاية الولاية الحال تصنت الدر ولا هذه وظن انت هذا السيجمنت ما سنتك نسجمنت الدر نظن في مثل القبائل. اسكو زرد لا سوليسيون لورغانيزاسيون الذكي ما كان يخدم ناكاتور يقول عيسي في الدرت عيسي في تيزي وزو كان يخدم في الدر نيظن اسكو سي سا لا سوليسيون اي مي سي سا لا سوليسيون شاتيني غي في الدر وري هذه الصوت انت هذا لورغانيز انت من سنت هكا زرد لورغانيزاسيون شاسنينيا شاسنينيا اصلا زرد تخصو ديجا كومونس ما خدمت ماشي كاسنينيا على كل حال مي C'est-à-dire, premièrement, il faut se protéger. C'est-à-dire, les solutions qui le confinement. Donc, il y a une tafa, c'est un confinement total. Le confinement, c'est la seule solution. C'est des médecins, c'est des scientifiques et tout, pour se prévenir, pour se protéger d'abord de la propagation du virus, de danger, parce que c'est un ennemi commun. C'est pas un virus uniquement en Algérie, c'est un ennemi commun, c'est un ennemi qui touche le monde entier. La seule solution, c'est de se confiner. صدروا تراجعوا زاف ثلاث الحاجة شدروا ترى العاشي كده تفعلنا كم أربعة ولكن كتير عن كينيا بلك كل يوم سيني أرجو كنا بجد فعلا كينيا بلك تخمن كل كينيا ودي فعلا دي فعلا دابو كل عاشي دي بار ممكن يا جماعة لا سول سوليسيون pour se protéger et il faut rester chez soi كم لكو خامي وتشوفه voilà ليش ما سيد ميرسي عمر يوسف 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 نخليو لك الكلمه الاخيره ليك تترى لونسي ان ابل انت اللي راك سمعت لي تروا زوتر اكتيفيست اللي راهم معنا شكا سي تيكسبليكي واش راه صاري في الولايه تاعو لي مويان اللي عندهم لي مويان دورغانيزاسيون انت اللي سمعتهم كاع C'est quoi l'appel d'abord les Algériens d'une manière générale ou les citoyens ou là, même les autorités du pays ou là, les autorités locales C'est quoi le message tech Bon, le message tech, c'est que les gens qui sont en Algérien, ils ont dit que les gens sont le maximum, même si ils sont en train de se faire. Ou alors, مسافة الأمان اللي هي على الأقل واحد متر ما بين الناس ما في حالة توزيع المساعدات ولا باسكو كما نقولوا احنا للأسف شفنا الدول الأوروبية المتقدمة وانهارت المنظومة الصحية تاعهم وإحنا للأسف الكبير كل منظومة تاعنا قبل الوباء كانت شبه منهارة ألور الميساج اللي نقدر نوصله للناس كاع ريح في دارك سورتو الولايات اللي فيها اكبر عدد من الاصابات ريح في دارك الخروج يكون غير للضروره واحترم مسافه الامان ومام هنا في بليده الناس في بليده ولا الناس في تيزي وزو ولا مام في حاله توزيع المساعدات ولا احترم المسافه ما بينك وبين الناس هكا باش نقدروا نتفاداو اقل كما يقول لك قدر ممكن من الاصابات ان شاء الله
يعطيك الصحة يوسف. الله يسلمك. دونك نفكر برك باللي كان معانا دونك الفوق غوش، خالد دوراغ، ميليتون دا ولاية دو تيارت وجورناليست لوكال اوسي. يوسف دونك دروات، يوسف دار كي رابور و اكتيفيست من الولاية دو بليدا. لتحت سمير حوالي اللي هو اكتيفيست اسوسياتيف دو لا ولاية تيزي وزو من لا كومين يا كورن، اون بيل كومين. و لتحت الدروات معنا اعمر فتشخي اللي هو جورناليست اي روبورتير اي ريسبونسابل دو بيرو دو بورا دا الوطن. انا نقول لكم يعطيكم الصحه كي اللي قعدتوا معنا و تناقشنا اونسومبل وريبونديتو على لي كيسيون تاعنا. اللي راهم يتبعوا فينا نقول لهم مازال دوتر ايميسيون، ما نطولوش وراح نجيبوا خو تاع ابراهيم دواجي، المعتقل الرأي من ولاية مستغانم اللي داروه في الحبس ريسامون. دونك عاودوا زادوه اون دوزيام فوا في الحراش باش نهضروا على الحاله تاع خوه والبروسي اللي جاز غير كيما. وزن عندنا اون انترفيو مع فتحي غراس الكورديناتور ناسيونال دو ام دي اس، وراح نوليو مع سور لاكتواليتي بوليتيك، الكورونا فيروس، لا كومباني هذه اللي راهي صايره في البلاد. و لو سوار سا سرا سون موا الجروب ايوال لي سي ان جروب اونجاجي، يديروا لا ميوزيك الباتريمون الشاوي. سا سرا اون سواري ميوزيكال دون كادر دو لا كومباني هذه كونتر الكورونا فيروس اي لا سويت du mouvement populaire. Les invités, نقول لكم يعطيكم الصحة، تهلاو في راحتكم، ميرسي بوكو et ملاقات خير. ميرسي.